بسم الله الرحمن الرحيم دوستو السلام عليڪم دوستو هي مڪي ۽ مديني ۾ جيڪو آهي سو سارنگ جو ۽ سهڻن جو وڄڻن جو شاهه صاحب ذڪر ڪيو آهي نالي سان ٿورو ٻڌو چي ٿو سارنگ سنگاري وڄون وسڻ آيون اڃيا لک لطيف چوي پلر پياري وڄڙين واري ڪعبي تي ڪر ناهيا وڄڙين وڃي ڪعبي تي به سلام ڪيو ناهيا معنيٰ نمايو جهڪيا جتو مڪي کان ٿي موٽيون، اٺيون تي عرفات، عرفات تي به اچي وسيون، مڪي تي ته وسيون پر عرفات تي به آيون جتي نبي سائين آخري خطبو ڏنو هيون. مڪي کان ٿي موٽيون، اٺيون تي عرفات، روضي پاڪ رسول جي، ريجهه ڪيائون رات، وڄڙيون پرڀات موٽي مصر آيون. روضي تان رسول جي وڄڙين ڪيو وارو، ڀريائون ڀير پي نظر سين نعرو، هادي ڀر حڪم سين هر تڙ تاسارو، نرمل نظارو پي پسايو پنهنجو. الله پيو نظارو پنهنجو ڏيکاريو انهن وڄڙين مان ۽ سهڻين مان. شاهه صاحب ڏاڍو ذڪر ڪيو آهي انهن جي باري ۾. هاڻي اهو بيت جيڪو مون ڪلهه پڙهيو ته سائين م سدائين ڪرين مٿي سنڌ سڪار. انهيء بيت ۾ جيڪو آهي سو هڪڙو شاهه عبداللطيف ڀٽائيء پنجاب کي به دعا ڏني آهي، ائين ته پنجاب کي ڇڏي ڏنو اٿئي. پنجابين جي لاء مان توهان کي ٿورڙو ٻه لائنون ٽي ٻڌايان ٿو ته پنجاب جي جاء ڏٺو ڪي جنبي جيسلمير ڏي، ڪي بيڪا نير بڪار، ڪي پريون پنجاب ڏي، ڪي هلن مٿي هالار، هالار به ڪو علائقو آهي پوء هاڻي خبر ناهي ڪهڙو آهي، ڪي پريون پنجاب ڏي، ڪي هلن مٿي هالار. ڪني ڀڄ ڀڄايو، ڀڄ، ڀڄ هڪڙو علائقو آ، پوء الائي ڪٿي آ. ڪني ڀڄ ڀڄايو، ڪني ڍٽ تي ڍار، ڪن اچي عمر ڪوٽ تان وسايا ولهار، سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار. دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. دوستو هي شاهه عبداللطيف ڀٽائي جا سر سارنگ مان ٻه ٽي بيت پڙهيا، اميد ته توهان کي وڻيا هوندا. ڳالهه سٺي لڳيو ته پيج فالو ڪيو. حق لطيف جيئي لطيف جيئي لطيف جي ٻولي.